جیڑھا نا ٻہوں وݙی زیادتی کیتی ہے قانون کوں۔ جی ہاں۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بختل تے اڄ دا مزیدار تے نواں جیہا ولاگ کریندے ہیں شروع۔ اڄ ساݙے نال ہن بابا مچھرانی کوٹ ادو۔ اس توں اڄ اساں حال احوال چاوݨ والے ہیں چاچے صادق دے بارے، آخر کار اوکوں کئیں گرفتار تھئے۔ تساں چاچو کیا آکھݨا ہے، لالا کیا آکھݨا چاہسو انہاں دے بارے؟ ڳالھ اے ہے اصل شہزاد بھائی ہوݨی نال ٻہوں وݙی زیادتی کیتی ڳئی ہے، انہاں کوں انصاف ملیا ونڄے۔ جی ہاں۔ اے زیادتی ہے، سرو سر زیادتی کیتی نے۔ جی ہاں۔ شریف آدمی ہن، بڑے اچھے بندے ہن، اخلاقاً طور تے اچھے ہن۔ جی ہاں، جی ہاں۔ باقی انہاں نال جیڑھا نا ٻہوں وݙی زیادتی کیتی ہے قانون کوں۔ جی ہاں۔ اور باقی اداریاں کوں اساں اپیل کریندے ہیں کہ انہاں نال انصاف ملیا ونڄے، انہاں کوں انصاف ݙتا ونڄے۔ جی ہاں۔ شہزاد بھائی عمرے تے ڳئے ہن تے اوندے پچھوں غیر موجودگی تے اے مسئلہ کیتا ڳیا۔ بس اے ول انہاں دی کوئی مخالفت ہوسی، اللہ ڄاݨدے، یا کہیں نال اݨ بݨ ہوسی، کوئی معاملات ہوسن، کوئی گھریلو مسئلے ہوسن۔ جی ہاں۔ شاید انہاں کوں پتہ ہووے، اللہ ڄاݨدے، یا نہیں وی پتہ۔ اے مزید ادارے وی ایں چیز دی تحقیق کریسن، پتہ لڳ ویسی انشاءاللہ، انہاں کوں بہت جلد انصاف ملیا ویسی۔ انشاءاللہ۔